الخليه تتخذ طريق غير صحيح نتاعها تولي خليه. هذه الخليه السرطانيه وهذه الخليه الصحيحه، هذه ما تستعملش قلة السكر، هذه كثرة السكر تجيب لافلاش هذيك كبيره بزاف. ما حدك تعطيها السكر وما حدك تولي سرطانيه، تولي تخدم لاسيد لاكتيك، والاسيد لاكتيك يطلع الحموضيه تاع الجسم، تاع الحموضيه تاع الجسم تنمو الخليه السرطانيه. الرياضه ديال 30 دقيقه رياضه في النهار مارش غير المشي تنقص 40% من خطر السرطان وهذه الامراض العقليه كيما لي ديمونسيلين اي لي ماليك دالزايمر. نقص 30% من هذه السكريات، طلع ليسبيرونس دو في 20%. انت مثلا يقول لك واحد انت tu fais pas انت 70 ans tu fais 50 ans ça veut dire tu peux vivre 20 ans. هذه واحد قدمت هذا الامر في واحد المسجد في فرنسا، قال لي الناس تولي الواحد يترك، قال لي ربي راه كاتب لنا هذا امر نقدر نهضر عليك ساعه ولا ساعتين نوريك بلي انت راك تقتل روحك تحيا روحك. سبحان الله. الكروموزوم تاع الموت جاي، الجين تاع الكروموزوم جاي في الكروموزوم 4، لو جين تاع الموت مكتوب عندنا صح. قال لك ربي سبحانه وتعالى خلق لنا، كاين اللي مسلم وكاين اللي راه كافر. بغيت تعيش صحيح وتعيش ان بون سونتي، كاين فوا فخير، بغيت تعيش مريض. كان اللي عاش 50 طون عاش هذاك ان افيسي ان فرتش دو ميوكارد وعلى على الفاميليا تاعو وعلى الاخر تاعو. عاش 50 عام يعيش ان بون سونتي. ما نقولكش انا دير هاد الصوالح غادي تعيش 120 عام. ايفيتي لو سكر، هذا اكبر راعي. Les publications scientifiques en Europe ou aux États-Unis, c'est le poison du siècle. C'est le poison du siècle. واش يدير السكر؟ دونك السكر راه يدير السرطان، يعطي الروماتيزم، يعطي المرض ديال الجنازه، ما يقولش. السكر واش يدير؟ ملي تاكل السكر يكون يضرب في الدم، واش يدير؟ يلصق في البروتين، يعطي البروتين كيكي. ما نقول لك لو دياغنوستيك دو لو ديابيت سي لي مونغلوبين كيكي. هادو كاع اللي فيهم الديابيت يكونوا داروا هاد الدوزال هو يجيك با كو لي مونغلوبين، يجيك توت لي بروتيين اي لي زورمون. حنا الجسم تاعنا نجيو نضربوا ديابوزيتيف نوريكم كيفاش موان تي مانج دو سكر بلي تو في اي بلي تو في اون بون سكر. لا هذه لا جليكاسيون دي بروتيين. حنا الخليه تاعنا انا اللي فهمتها لكم الخطه اللي فاتت كيما مفتاح نديرو في لاسيرو. الخليه عندها كاع كل بروتين عندها تجيب لها. شوف هذاك سماري ليغون داك البوله الزرقاء جايه في بلاصه النيشان. هذاك المفتاح منين السكر يلصق في هذيك البروتين، هذيك البروتين ما تعرفش بلاصتها وما تخدمش، والخليه تولى سرطانيه. علاش ما تخدمش؟ كما قلت لكم البروميير كريميني في الامراض هذه اللي رانا نشوفها ان بارتيكولي الكونسير هو السكر. وهذا avec cette fameuse formule de glycation. Il y a des chercheurs australiens qui ont montré que l'arthrose c'est dû au sucre. La rhumatologie c'est le sucre. هادو l'application et les pathologies cardiovasculaires. أمراض القلب والشريان والسكر. واش يدير السكر؟ منين يلصق في هذيك البروتينات منين يكثر السكر في الدم يلصق في هذيك البروتينات ويتقلهم ويحبسوا ويمشيو منين نقول لكم لي باثولوجي كارديوفاسكولار. لا في سي سي une pathologie cardiovasculaire. L'infarctus du myocarde c'est une pathologie cardiovasculaire. Donc avec l'application des protéines, ça fait les infarctus du myocarde, les accidents vasculaires, l'accident vasculaire cérébral, les cancers et les maladies dégénératives.
la glycation et l'arthrose. Plus tu manges de sucre, plus tu fais de l'arthrose, la glycation. Donc il y a une membrane basale. Avec la membrane basale, il y a l'eau. Donc quand les sucres se baladent dans les petits artères au niveau des cartilages, le cartilage est les bases qui réalisent l'arthrose. Quand le sucre se lie au protéine, donc il va se déposer et il va créer des thrombus, il bouche le sera au niveau du cartilage, il va détruire le cartilage et ça donne l'arthrose, ça détruit l'articulation. Et c'est l'arthrose. Ça c'est une équipe australienne qui a démontré ça. هذا مشكل واحد آخر اللي قاعد نشوفه la façon de préparer à manger. كيفاش نطحن كيفاش راهم نطيبوا الاثنين. وخاصة القلي. أنا منين ندير الزيت فوق النار ça donne des substances cancérigènes. Des hydrocarbures polyaromatiques. مثلا في فرنسا نعرف بلي لي جون يمشوا عند لي ماكدونالد يجيبوا هذيك الزيت باش يتمشوا بها للتراكتور تاعهم بزاف سيتي تري بوليون اي سي دونجورو دونك حنا ناكلو نغمسو فيه وناكلو سي تري دونجورو. هادو دراسات ولا بين منين ندير المربطه فوق النار قاعده توصل 40 و 57 درجه تدمير لا فيتامين سي. راه ما كانش لا فيتامين سي يتم تدمير الفيتامين سي والانزيمات لي زونزيم من 90 ل 99 درجه تدمير بعض الفيتامينات او والفيتامين بي. من توصل 120 درجه راك تاكل غير بلاستيك. صافي دير ابري 45 مينوت المربطه فوق النار المشكل تاعنا الزيت على atteint cette température dans les 10 minutes. الزيت تحمى في الساعة. لا تقدر يقولوا ملوخية بلا زيت. ديرها بلا زيت. Donc plus la température augmente, plus on détruit tout. واش كاين في les légumes, كاين les minéraux, les vitamines, les enzymes et les antioxydants. Les antioxydants, c'est très très important. C'est des protecteurs contre les cancers. وهاد الخضره فيهم بزاف لي زونتيوكسيدون. ديرها فوق النار وتعطيه تخليه ساعه كيما درتو. Au contraire, tu favorises le cancer avec ces substances aromatiques en faisant cuire l'huile sur le feu. يطبخ الزيت تعطيك بعض المواد السرطانيه. هادو بعض الامور اللي قد نديروهم ونلقاو فيهم بعض الفيتامينات. هادو يسموها الجيميناسيون دي غراني بان الحبوب. راني فهمها في الكتاب كيفاش ديرهم سيستم. ولقاو افضل حبه هاد الحبوب الناشفه، افضل حبه هي الحنه. فيها نلقاو فيها واحد لي زاسيد اميني في الجسم تاعنا منهم. وهاد لي زاسيد اميني يكوريج لي ليكتور اسمها لادينين غواتين سيتوزين ادينين غوانين سيتوزين تيم لا دي ام. وهاد الحبوب هاد الحبه من تخرج داك لا راسين راه تخدم واحد الامور الولدها كما نقولوا حنا كيما نفهموا سان تخدم واحد المواد باش الولد يغروندي اون بون سون. دونك حنا اون لي كونسوم اون لي كونسومي دون l'huile d'olive et le vinaigre de cidre. هادو الفوائد تاعهم نون سولمون يجيبوك مواد فيها فايده للجسم تاعك وصريب لي بروبليم تاع لا فامي. باسكو دير غير شويه حلبه ولا شويه عدس باغ اكزومبل يكبر وتاكلو معاه. يفو الكونسومي سو فورم دو سالاد. ونلقاو الحلبه فيها فوائد شعر. هادو هما الفوائد اللي فيهم كاع كلشي فيه. إلا عندك شي نقص دير هادو تلقاها فيها النقص كومبونسيون هذاك النقص. هاد لي غرام اسونسيال سي دي بون بروتيكتور كونتر الكوليسترول et les triglycérides. الهدوء والسكينة. هاد لا ميلاتونين أنا سيكريتي بور نوتر البوفيز. وهادي
nécessite le calme. أنا نقول لكم علاش هذا le calme tout parce que à l'époque قناة ساعة ما كناش نسمعوا الموبيلات طرطر ما كناش نسمعوا الصوالح وندور tranquillement sur le petit. Un petit bruit, ça inhibe cette glande. Il n'y a plus de production de mélatonine. La mélatonine, c'est un très grand antioxydant. Ça protège contre les cancers. Le fait que tu ne dors pas. Parce que le sommeil, c'est divisé en plusieurs étapes. Si tu ne fais pas le sommeil profond avec sécrétion de mélatonine, tu es en train de nourrir des cellules cancéreuses. La mélatonine, il faut l'obscurité et le calme. Donc, tawabi. En général, garde tawabi. Des épices, des antioxydants. Et on fait, Inch'Allah, des études cliniques. Et maintenant, en pharmacie, on vend le curcuma, la cannelle sous forme de jus. Je vais faire quelques diapos. Je vais faire un en général, mais vous m'avez fait. Les plus importants sont très riches en antioxydants. Les plus puissants. Ça protège contre les cancers. Ça contre pas mal de maladies cardiovasculaires et de la rhumatologie. Le alpha fait un coup de chine et en plus, ça traite le diabète type 2. On traite le diabète type 2 avec les canines. Le gingembre ou le khenjlan. C'est un des très bons anti-inflammatoires. Il faut les faire toute votre vie. الفايدة تبان après 6, 1 an ou 2 ans. عاد باش تبان النتيجة تاعها. وما في pas d'effet secondaire. ماشي كيما les médicaments qui vont donner des effets secondaires, il y a au contraire que des effets positifs. C'est un très bon anti-émétique. Il y a la femme enceinte pendant la grossesse, pour les lancer. Il n'y a pas d'effet secondaire, ça ne nuit pas à l'enfant. Ça traite à peu près tout. Sauf que, au début, quand il y a des études sur le rapport, ils l'ont comparé les deux corticoïdes. Il est plus efficace que les corticoïdes. L'inconvénient, c'est que quand il est utilisé tout seul, le poivre, ça augmente l'absorption du curcuma. Il faut toujours utiliser le poivre. Le poivre, ils traitent toutes les pathologies inflammatoires, que ce soit rhumatismal ou colique ou n'importe quoi. Ils traitent le curcuma avec. En tout cas, ils ont fait pas mal d'études sur le cancer et le curcuma. Des études cliniques avec des statistiques fiables et tout. الحلبة يهدركم عليها وخاصة اللي نديروها سو فورم دو تركتوها ديروها في الماء بوندون 24 هور بعد تستعملوها يديرها واحد سو فورم دو سان ملي تخرج دوك لي راسين واحد يقد ياكلها ولا ياكلها Par contre, le fait d'être sahaj comme sous forme de bat. La thé. C'est la boisson la plus thérapeutique. La reine d'Angleterre, je l'inconvénient. Comment ça se fait quand on consomme beaucoup de thé, on a beaucoup de pathologies cardiovasculaires, on a beaucoup de cancer. البارح كنت مع النيورولوج قال لي الكانسير دو بروستات يسون بيك la médecine كتقول لك après 50 ans maintenant ils m'ont trouvé à 40 ans هنا يمش كنت مع لابوزيان اللي يدير الجاسترونتيرولوج وراني دي زيماج دي كانسير دو ليستوما اي دو كولون سي دي جون لو تي يقيم على الامور بنولي لا تي Moi, ce que je veux savoir, c'est que c'est la même chose. Il faut le faire sous forme d'infusion. Il faut un quart d'heure et consommer. Sinon, la tête va y être. تخلي يسرق ولا كان يكتب
Le bacille drogue, on est classé en pharmacologie comme un antibiotique. Il est classé en pharmacologie. Donc, je mets le futur médecin que les endroits, c'est les antibiotiques. Pour les antibiotiques. Olaï, c'est un très bon anticholestérol. En général, consommez plus de. Vous voulez consommer plus d'oignons, vous aurez moins de pathologies digestives. Il y a les cancers et les ulcères. Il y a des tests de doctorat qui étaient faits sur l'homme. هذه الرجلة فيها الأوميغا 3 كاين اللي يعطيها هذاك غير الشيا très riche en oméga 3. L'oméga 3 c'est un très bon protecteur contre le الحوت نلقاو غير في الحوت. Le vinaigre de cidre. هذا un médecin américain كان قال السكان تاع البلاد تاعهم ما عندهمش امراض سيرتو هذيك الكارديوفاسكولار لي سون لي كونسير. ملي مشى للمحل لقاهم يكونسومو بالك بزاف هذا الفينيغر دو سيدر خل التفاح. خل التفاح عندها ميتابوليت ان بتي تمام هو مالغري لاسيد مي عندها ميتابوليت يهبط الحمى ديال الجسم دونك يقي من السرطان دو سيت فاسون. لذلك لا شيء يعلو على مرتبة العلم. إذا أردت الدنيا فعليك بالعلم وأردت الآخرة فعليك بالعلم. إذا أردت معا فعليك بالعلم والعلم لا يعطيك بعضه إلا إذا أعطيته كله. إذا أعطيت بعضك لم يعطيك شيء ويظن المرء عالم ما قرب العلم فإذا ظن أنه قد علمت فقد جهل. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله. راه الكتب راني خليت ان اكزومبلير هنا اللي بغى يقرا نخلي لادريس ايميل تاعي. شكرا على توت ريمارك. بارك الله في الدكتور على المداخله القيمه. ننتقل الى المناقشه والاسئله تكون باينه باش نطولوش فين يرجع اسمع